مہنگا ہے بھرے شہر میں انصاف کا سودا، سچ کے ترازو میں میں کہاں تک اسے تولوں۔ ناظرین اور سامعین، اس محفل کو آگے بڑھاتے ہوئے ہم اب سرائیکی شعراء کی طرف بڑھ رہے ہیں۔ آج ہم ایک شاندار جشن کے انعقاد کے لیے یہاں کھڑے ہوئے ہیں، جس میں سرائیکی زبان کا ذکر نہ ہو تو جشن کا مزہ نہ آئے گا۔ سرائیکی زبان زندگی کی حقیقت اور خوشبو کو بہترین انداز سے بیان کرتی ہے۔ سرائیکی کے الفاظ اور جملے قومی احساسات اور محبت کا اظہار کرتے ہیں۔ سرائیکی زبان ایک سفر ہے۔ سرائیکی زبان ایک سفر ہے جو محبت، رنگ اور روایات کی دنیا میں ہمیں لے جاتی ہے۔ ساݙی مٹھی ڳالھ ہے، کھنڈ وانگوں ساݙی خاص زبان سرائیکی اے۔ ساکوں عشق اے نال سرائیکی دے، ساݙی بے شک شان سرائیکی اے۔ ساݙی روہی یار سرائیکی اے، ساݙے تھل دا ماݨ سرائیکی اے۔ اساں شاکر لوگ سرائیکی ہیں، ساݙی بس پہچاݨ سرائیکی اے۔ سرائیکی ماں کی زبان، دل کی زبان، جو محبت اور احساسات کو پہچانتی ہے۔ آئیے سرائیکی زبان کی محبت میں کھو جائیں اور اس کی خوبصورتی کو دل میں بسا لیں۔ محفل میں سرائیکی شعروں کے رنگوں کو بکھیرنے کے لیے میں اب اسٹیج پر دعوت دیتا ہوں سیکنڈ ایئر شاہین اے سے حماد کریم۔ آپ کی زوردار تالیوں میں سیکنڈ ایئر شاہین اے سے حماد کریم۔ مکس مت کریو، میرا یہ رکھو کہ اس کے بعد میرا سیکنڈ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ السلام علیکم۔ جݙاں وی حق دا نصاب ݙیہداں، لہو توں رنگی کتاب ݙیہداں، اساݙی آلس دی اوٹ گھن کے اساݙو آندا عذاب ݙیہداں۔ کھلی حقیقت وی سامݨے ہے، ولا وی شک ہے جو خواب ݙیہداں۔ ٻہوں ہے ارمان لڳدا جاویں، کھٹیندا کاں توں عقاب ݙیہداں۔ وفا دے سر وچ ہے دھوڑ مٹی، جفا دی مچھ اچ خضاب ݙیہداں۔ حسین چہرے ضعیف ݙسدن، حسین چہرے ضعیف ݙسدن، تے کوجھے منہ تے شباب ݙیہداں۔ مہربانی۔ حسین چہرے ضعیف ݙسدن، تے کوجھے منہ تے شباب ݙیہداں۔ حقوق شاکر سݙیندے مجرم، حقوق شاکر سݙیندے مجرم، ستم کوں عالی جناب ݙیہداں۔ تے ٻی ہک نظم مخمور قلندری دی۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، گھر شام کوں جلدی آیا کر۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، گھر شام کوں جلدی آیا کر۔ تیݙے نال دے سینگے ݙیکھ تاں سہی، کوئی چندر دیاں سیراں کر آئے، کوئی تارے توڑ اسمانوں آئے، کوئی روہ دی چوٹی چم آئے، کوئی قید ہوا کوں کیتی پئے۔ تیݙے نال دے سینگے آکھ کرئیں کوڑیجے ہا، کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، توں اتنی سگریٹ کیوں پیندیں، تیݙا چہرہ پیلا کیوں تھی ڳئے؟ ونڄ گھر دو ونڄ، میݙا آندیاں تئیں تیں گھر توں ٻاہر نکلݨا نئیں۔ جیں ویلے گھر او آوے ہا، سمجھاوے ہا، کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، تیݙی رات وی روٹی ٹھر ڳئی ہے۔ تیݙی رات وی روٹی ٹھر ڳئی ہے، مخمور زمانہ ٹھیک نوی، گھر شام کوں جلدی آیا کر۔ مخمور زمانہ ٹھیک نوی، گھر شام کوں جلدی آیا کر۔ میکوں بابا اڄ احساس تھیا ہے، کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا۔ تے رات رتوکی صدمے وچ ہے، ہیکوں ݙینہہ تے لݙی آواں۔ رات رتوکی صدمے وچ ہے، ہیکوں ݙینہہ تے لݙی آواں۔ سچ توں میکوں ملݨا ہے، کھڑ میں آپ کوں سݙی آواں۔ یہ تھے حماد کریم، جنہوں نے سرائیکی شاعری سے پوری محفل میں رنگ بکھیرے ہیں، سرائیکی رنگ۔ اسی طرح اسی محفل کو آگے جاری رکھتے ہوئے میں محمد عصمت کو دعوت دیتا ہوں، سیکنڈ ایئر اقبال اے سے محمد عصمت آئیں اور سرائیکی شاعری کریں۔ آپ کی زوردار تالیوں میں۔ میری طرفوں تمام اساتذہ کرام اور تمام مہمان گرامی اور میرے دوستیں بھراویں کوں السلام علیکم۔ سب کنے پہلے میں ہک شعر پڑھساں اپݨے استاد محترم جناب عبدالحکیم بخاری صاحب دے نام ہے۔ شعر ہے سئیں، سارے رانجھے تیݙے ہن تے سارا جھنگ ہے تیݙا۔ سارے رانجھے تیݙے ہن تے سارا جھنگ ہے تیݙا۔ پہلا سنگ وی تیݙا ہے تے آخری سنگ ہے تیݙا۔ نویں رنگ دے پھل کھلدن جتھاں پیر رکھینیں۔ ست کائنات دے اپݨے رنگ ہن، اٹھواں رنگ ہے تیݙا۔ ٻیا ہک شعر ہے سئیں، کیویں کہیں دے آکھیے تیݙی سک وساراں، ثوابیں دے عوض گناہ کون گھندے۔ کیویں کہیں دے آکھیے تیݙی سک وساراں، ثوابیں دے عوض گناہ کون گھندے۔ قضا کہیں کوں جبراً جتھاں ونڄ ولھیٹے، رضا نال رولیں دے راہ کون گھندے۔ عجوبہ ہے غمخوار اوقات ساݙی، نہ خیرات اپݨی نہ کاسے پرائے ہن۔ اچانک جو بھالے دھیانک بدن دو ݙٹھم، دل ہے اپݨا دلاسے پرائے ہن۔ اساں اپݨے پاسے دے مخلص جو ناسے، سدھر ڳئن جیرھے او پاسے پرائے ہن۔ بہشتی مکاناں توں کون اٹھدے، جہنم دے نیڑے پناہ کون گھندے۔ مقدر دی کہیں مسکراہٹ دے سامھے سیاݨا نہ تھی سر داہ کون گھندے۔ ہوں توں بعد ہک ٻیا شعر پڑھساں سئیں۔ میں کنوں جرم اقبال تھئے پیار دا، میں کنوں جرم اقبال تھئے پیار دا، کہیں جزا ݙے ݙتی، کہیں سزا ݙے ݙتی۔ لوک رکھدے ریہے موہت کشکول دا، کہیں پلوتے ݙتے، کہیں دعا ݙے ݙتی۔ نہ کݙہیں کہیں کوں آکھیم پلوتے ݙیو، نہ کݙہیں کہیں کوں آکھیم دعا ݙے میکوں۔ توں خدا ہیں تہوں عرض کیتم تیکوں، میݙا مقسوم رس ڳئے منا ݙے میکوں۔ نظم ہے سئیں۔ حیاتی جیرھا لحظہ پل ہئی، اڄ دی نسبت چنڳی کل ہئی۔ حیاتی جیرھا لحظہ پل ہئی، اڄ دی نسبت چنڳی کل ہئی۔ جݙاں ہوندے دور پراݨے ہن، الیندے سچ سیاݨے ہن۔ جݙاں ہوندے دور پراݨے ہن، الیندے سچ سیاݨے ہن۔ جے ہوندے خالی بھاݨے ہن، اتھ وسدے راجے راݨے ہن۔ جے ہوندے خالی بھاݨے ہن، اتھ وسدے راجے راݨے ہن۔ تے ݙاند ڳہیں دے داݨے ہن، ہل پنجالی ݙاند دے ڳل ہئی، اڄ دی نسبت چنڳی کل ہئی۔ کچے جھڳے لیپے پولے، کچے جھڳے لیپے پولے، سنڄاں سندھڑیاں ڳچھاں تولے۔ کچے جھڳے لیپے پولے، سنڄاں سندھڑیاں ڳچھاں تولے۔ پا سیپ والے درگھے چولے، یار دے یار ہن اولے گھولے۔ پا سیپ والے درگھے چولے، یار دے یار ہن اولے گھولے۔ ہن تے کائنا اینجھے رولے، پنل کے تے سسی تھل ہئی، اڄ دی نسبت چنڳی کل ہئی۔ ول مال چراوݨ جنگل ٻیلے، ول مال چراوݨ جنگل ٻیلے، پیلھوں ڄال کریہیں ٻیلے۔ ول مال چراوݨ جنگل ٻیلے، پیلھوں ڄال کریہیں ٻیلے۔ بانسری بین گزارݨ ویلے، اٹھ اٹھیلے، 12 ٻیلے، چار چہیکاں، ݙو روہیلے۔ ٻجھ ٻجھارت اے اٹکل ہئی، اڄ دی نسبت چنڳی کل ہئی۔ سینگیاں کٹھیاں او دوآبے، سینگیاں کٹھیاں او دوآبے، ٻول ٻول وے شور شرابے، جھمر تاڑی راہیں رابے۔ سینگیاں کٹھیاں او دوآبے، ٻول ٻول وے شور شرابے، جھمر تاڑی راہیں رابے۔ ہن تے کائنا خون خرابے، اڄ یاری تے کل قتل ہئی، اڄ دی نسبت چنڳی کل ہئی۔ اڄ کیندی صحبت دے اثر ہن، اڄ کیندی صحبت دے اثر ہن، ویڑھا ہک ہے چھی چھی در ہن۔ اڄ کیندی صحبت دے اثر ہن، ویڑھا ہک ہے چھی چھی در ہن۔ کئی وسوں کئی بر بنجر ہن، وسدیں وچ وی روز دے شر ہن۔ اڄ کیندی صحبت دے اثر ہن، ویڑھا ہک ہے چھی چھی در ہن۔ کئی وسوں کئی بر بنجر ہن، وسدیں وچ وی روز دے شر ہن۔ ݙیکھ کے لوکی ویندے ݙر ہن، کئی نت دا نواں چکلی ول ہئی، اڄ دی نسبت چنڳی کل ہئی۔ اڄ ہر کوئی ݙیندے چݨ تکلیفاں، اڄ ہر کوئی ݙیندے چݨ تکلیفاں، تھیونس جان اچ گھݨ تکلیفاں۔ اڄ ہر کوئی ݙیندے چݨ تکلیفاں، تھیونس جان اچ گھݨ تکلیفاں۔ توݨیں ویندین جھݨ تکلیفاں، نئیں بھڳیندیاں ہݨ تکلیفاں۔ کیتی عرض عطا اڄ سݨ تکلیفاں، آکھیا اس چندری کوئی چا ٻل ہئی، اڄ دی نسبت چنڳی کل ہئی۔ یہ تھے محمد عصمت، سیکنڈ ایئر اقبال اے سے محمد عصمت، جنہوں نے پوری محفل میں سرائیکی رنگ بکھیر دیے ہیں۔ اسی روح رواں کو آگے چلتے ہوئے ہم سیکنڈ ایئر اقبال سے محمد انصر کو دعوت دیتے ہیں کہ وہ آئیں اور سرائیکی رنگ بکھیریں۔ محمد انصر، سیکنڈ ایئر اقبال سے۔ محمد انصر۔ السلام علیکم پیارے دوستو، اساتذہ کرام، السلام علیکم۔ شعر ہے بابا بلھے شاہ دا۔ میرے عشق دے وچ مشکوک نہ ہو، نہیں اڄ تک غلط نگاہ کیتی۔ تیری ہر ملاقات میں انج کیتی، جیویں موسیٰ نال خدا کیتی۔ نہیں فرق کیتا تیری پوجا وچ، نہیں خطراں دی پرواہ کیتی۔ ہک تینوں رب نہ کہہ سڳدا، باقی ساری رسم ادا کیتی۔ تیرے نال حیاتی لا چھوڑی، ݙس کس نے انج وفا کیتی۔ ہک غزل پیش کریساں اردو اچ۔ اگر یہ کہہ دو بغیر میرے نہیں گزارا تو میں تمہارا، یا اس پہ مبنی کوئی تاثر کوئی اشارہ تو میں تمہارا۔ غرور پرور، انا کا مالک، کچھ اس طرح کے ہیں نام میرے، مگر قسم سے جو تم نے ایک نام بھی پکارا تو میں تمہارا۔ تم اپنی شرطوں پہ کھیل کھیلو، میں جیسے چاہے لگاؤں بازی۔ اگر میں جیتا تو تم ہو میرے، اگر میں ہارا تو میں تمہارا۔ تمہارا عاشق، تمہارا مخلص، تمہارا اپنا، تمہارا ساتھی۔ رہا نہ ان میں سے کوئی دنیا میں جب تمہارا تو میں تمہارا۔ تمہارا ہونے کے فیصلے کو میں اپنی قسمت پہ چھوڑتا ہوں، اگر مقدر کا کوئی ٹوٹا کبھی ستارہ تو میں تمہارا۔ یہ کس پہ تعویذ کر رہے ہو، یہ کس کو پانے کے ہیں وظیفے؟ سبھی کو چھوڑو، بس ایک کر لو جو استخارہ تو میں تمہارا، میں تمہارا۔ السلام علیکم۔ محمد انصر کے لیے بہت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ From my regard, all the students, teachers, especially guests and particularly Abdul Hakeem Shah Sahib, السلام علیکم۔ First of all, I am thankful to God Almighty and Prophet Muhammad صلی اللہ علیہ وسلم. After this, I am thankful to all the teachers and especially Abdul Hakeem Shah Sahib, who gave me an occasion to come on the stage. The purpose of mine on this stage is that you would enjoy from Saraiki poetry. میکوں سڄݨ سیاݨا چاہیدا اے، کوئی بھولا بھالا نہ ہووے۔ میکوں سڄݨ سیاݨا چاہیدا اے، کوئی بھولا بھالا نہ ہووے۔ میکوں محنت کش دی لوڑ اے پئی، کوئی ہتھ دا چھالا نہ ہووے۔ ہووے با کردار غریب بھاویں، کاراں کوٹھیاں والا نہ ہووے۔ ہووے رنگ دا کالا بزمی خاں، پر دل دا کالا نہ ہووے۔ تیݙی مونجھ دا ماہ رمضان لڳے، میݙی سک اعتکاف اچ ٻہہ ڳئی اے۔ تیݙی مونجھ دا ماہ رمضان لڳے، میݙی سک اعتکاف اچ ٻہہ ڳئی اے۔ اکھ تھئی مصروف تراویح وچ، ہنجھ سجدے وچ ڈھہہ ڳئی اے۔ دل حرص ہوس توں پاک تھئی، بکھ لہندی لہندی لہہ ڳئی اے۔ جیڑھی روح کوں ارشد روزے ہن، اوہا عید نماز توں رہ ڳئی اے۔ اوندے حسن دی کیا تعریف کراں، اوندے حسن دی کیا تعریف کراں، چن کھلدا پھل گلاب دا ہے۔ ہک بخت بلند ہے ٻہوں سارا، اتوں رڄ کے رعب شاداب دا ہے۔ محبوب میݙے دا ہک ہک انگ، رب جوڑیا خوب حساب دا ہے۔ ساکوں بزمی شوق دیدار دے ہن، ساݙے یار کوں شوق نقاب دا ہے۔ جیویں نبھدی پئی اے گزرݨ ݙے، کوئی میݙا سوچ وچار نہ کر۔ جیویں نبھدی پئی اے گزرݨ ݙے، کوئی میݙا سوچ وچار نہ کر۔ نہ پچھ اے حالت کیں کیتی، ہمدردی دا اظہار نہ کر۔ ہن لوگ سیاݨے سمجھ ویسن، میݙے درداں دا پرچار نہ کر۔ متاں پہلا مجرم توں ہوویں، چن شاکر دا نروار نہ کر۔ بہت بہت شکریہ محمد توفیق کا۔ ایک بار پھر سے سرائیکی شاعری سے آپ کے دلوں کو جھمانے کے لیے میں بلانا چاہوں گا سیکنڈ ایئر شاہین بی سے ناصر افضل کو۔ آپ کی زوردار تالیوں میں سیکنڈ ایئر شاہین بی سے ناصر افضل۔ جناب صدر، میݙے معزز مہمان گرامی، میݙے پیارے اساتذہ کرام اور میݙے پیارے بھراوو، السلام علیکم۔ جناب صدر، اڄ جیڑھے میں مقام تے کھڑا ہاں، اے مقام کوئی ݙو چار ݙینہہ دی محنت دا صلہ نہیں اور نہ ہی ݙو چار سالیں دی محنت دا صلہ ہے۔ اے مقام 12 سالیں دی محنت دا صلہ ہے، پریپ توں لا کے ایف ایس سی تک، جیندے وچ سب توں وݙا کردار میݙے اساتذہ کرام دا ہے، جنہیں میݙی پروان چڑھائی ہے۔ جناب صدر، ہیں سفر دے دوران میݙے ٻہوں سارے ساتھی، کجھ میݙے نال ہن، کجھ پچھوں رہ ڳئن۔ اور انہیں پچھوں رہوݨ دی وجہ کیا ہے؟ او جیڑھے ناکام تھیندن، لوگ انہیں کنے پچھدن کیا وجہ کیا ہے؟ او جیڑھیاں ڳالھیں، کجھ حقیقت، کجھ بہانے ݙسیندن، میں اپݨے نظریے دے مطابق قلم بند کیتم، جناب صدر دی اجازت نال تہاݙی خدمت اچ پیش کرݨ چاہنداں۔ کیا پچھدو ساݙے حال وے لوگو، کیا پچھدو ساݙے حال وے لوگو، شاہ صاحب کیتے ٹیسٹیں دا گڑدھال وے لوگو۔ کیا پچھدو ساݙے حال وے لوگو، شاہ صاحب کیتے ٹیسٹیں دا گڑدھال وے لوگو۔ ہݨ جیوݨ ہے محال وے لوگو، کیا پچھدو ساݙے حال وے لوگو۔ وݙی مشکل نال اکیڈمی اندوں، نہ کشے پیندوں نہ کشے کھندوں۔ وݙی مشکل نال اکیڈمی اندوں، نہ کشے پیندوں نہ کشے کھندوں۔ تیاری کریندے لڳدے سال وے لوگو، کیا پچھدو ساݙے حال وے لوگو، جیوݨ ہے محال وے لوگو۔ جیویں پئی اے چلدی ڳالھ اے، جیویں پئی اے چلدی ڳالھ اے، بایو ساݙی حال بے حال اے۔ جیویں پئی اے چلدی ڳالھ اے، بایو ساݙی حال بے حال اے۔ رٹا لیندے لہہ ڳئے سر دے وال وے لوگو، کیا پچھدو ساݙے حال وے لوگو، جیوݨ ہے محال وے لوگو۔ اردو دا اساں کیا ݙساووں، کیڑھی کیڑھی شے اساں ڳݨ سݨواووں۔ اردو دا اساں کیا ݙساووں، کیڑھی کیڑھی شے اساں ڳݨ سݨواووں۔ مضمون لکھیندے تھئے انڳلیں تے چھالے نال وے لوگو، کیا پچھدو ساݙے حال وے لوگو، جیوݨ ہے محال وے لوگو۔ کیمسٹری منڈھوں اندی کائنی، کیمسٹری منڈھوں اندی کائنی، فارمولے اصلوں بھندے کائنی۔ کیمسٹری منڈھوں اندی کائنی، فارمولے اصلوں بھندے کائنی۔ ٻٹا لیندے لنگھ ڳئے سال وے لوگو، کیا پچھدو ساݙے حال وے لوگو، جیوݨ ہے محال وے لوگو۔ فزکس دا اصلوں پچھو نہ، فزکس دا اصلوں پچھو نہ، ٹیچر ݙوجھا رکھو نہ۔ فزکس دا اصلوں پچھو نہ، ٹیچر ݙوجھا رکھو نہ۔ سمجھ تاں ساکوں ایں اندی اے جیویں باؤنسر ٹپدی اے بال وے لوگو، کیا پچھدو ساݙے حال وے لوگو، جیوݨ ہے محال وے لوگو۔ انگلش جیڑھا چہندے او ٻہہ ویندے، انگلش جیڑھا چہندے او ٻہہ ویندے، یاد کریندے ݙینہہ لہہ ویندے۔ انگلش جیڑھا چہندے او ٻہہ ویندے، یاد کریندے ݙینہہ لہہ ویندے۔ نت تماشا بݨدے ساݙے نال وے لوگو، کیا پچھدو ساݙے حال وے لوگو، جیوݨ ہے محال وے لوگو۔ ساہ تے ساہ ہالی ٹکیا کائنی، ہکو فیز وی مکیا کائنی۔ ساہ تے ساہ ہالی ٹکیا کائنی، ہکو فیز وی مکیا کائنی۔ ݙوجھے فیز the لڳ ڳئے گڑدھال وے لوگو، کیا پچھدو ساݙے حال وے لوگو، جیوݨ ہے محال وے لوگو۔ منتھلی فیس دا حال نہ پچھو، منتھلی فیس دا حال نہ پچھو، پیپر فنڈ وی ݙیندوں نال نہ پچھو۔ منتھلی فیس دا حال نہ پچھو، پیپر فنڈ وی ݙیندوں نال نہ پچھو۔ پریکٹیکل دی مد اچ ہیں قرض دار وے لوگو، کیا پچھدو ساݙے حال وے لوگو، جیوݨ ہے محال وے لوگو۔ ہر مہینے اساں ٻݙ ٻݙ ویندوں، کلرکیں توں مسیں جان چھڑویندوں۔ ہر مہینے اساں ٻݙ ٻݙ ویندوں، کلرکیں توں مسیں جان چھڑویندوں۔ استاد وی رل ڳئن نال وے لوگو، کیا پچھدو ساݙے حال وے لوگو، ہݨ جیوݨ ہے محال وے لوگو۔ اے حال ہے ناصر ساݙی قوم دے مستقبل دا۔ اے حال ہے ناصر ساݙی قوم دے مستقبل دا، جیڑھا چلدا پئے معمول ازل دا۔ اے حال ہے ناصر ساݙی قوم دے مستقبل دا، جیڑھا چلدا پئے معمول ازل دا۔ اساں تھیندے ہیں ڄام پور وال وے لوگو، کیا پچھدو ساݙے حال وے لوگو، ہݨ جیوݨ ہے محال وے لوگو۔ جناب صدر، ہیندے کنے علاوہ ہک ٻئے موضوع تے دوستیں دی فرمائش تے چند لائناں عرض کرݨ چاہنداں، جیکوں اردو ہے غزل تے انگلش ہے رومانٹک پوئٹری آہدن۔ اوں آپ آکھیے کہ میں گواہ ہاں، تیݙی محبت تاں بے مثال ہے۔ اوں آپ آکھیے کہ میں گواہ ہاں، تیݙی محبت تاں بے مثال ہے۔ توں دل دا شاہ ہئیں پر زر دا شاہ نئیں، اے ڳالھ ساری زمانے نال ہے۔ توں دل دا شاہ ہئیں پر زر دا شاہ نئیں، اے ڳالھ ساری زمانے نال ہے۔ میکوں تاں عاشق اے روز ملدن، تیݙے جھاں عاشق تاں وت ہزاراں۔ میکوں تاں عاشق اے روز ملدن، تیݙے جھاں عاشق تاں وت ہزاراں۔ میں اپݨی زندگی اے نئیں پیا چھکدا، تیں کوجھے کنگلے دے سنگ گزاراں۔ میں اپݨی زندگی اے نئیں پیا چھکدا، تیں کوجھے کنگلے دے سنگ گزاراں۔ اے سݨ کے عاشق دی دھاں نکلدی کہ جو ابھردے ضرور ڈھلدی۔ اے سݨ کے عاشق دی دھاں نکلدی کہ جو ابھردے ضرور ڈھلدی۔ تیݙی جوانی شباب نخرے، سارے جڳ توں الڳ تے وکھرے۔ تیݙی جوانی شباب نخرے، اے سارے جڳ توں الڳ تے وکھرے۔ تیکوں تاں اٹھدی جوانی تے ماݨ اے، تیکوں تاں اٹھدی جوانی تے ماݨ اے، تے میݙی الفت دا اے مقام اے۔ میں جان وی اپݨی اے وار ݙیساں، جے تیݙی عزت تے آوے ڳالھ اے۔ اوں آپ آکھیے کہ میں گواہ ہاں، تیݙی محبت تاں بے مثال اے۔ ہک آخری شعر۔ میں جو پچھے ݙساوے قاصد، میں جو پچھے ݙساوے قاصد، پیغام ݙیندی او ملدی ہیوی۔ او ڳالھیں ڳالھیں دے وچ ݙسیندے کہ بھا محبت دی ٻلدی ہیوی۔ او ڳالھیں ڳالھیں دے وچ ݙسیندے کہ بھا محبت دی ٻلدی ہیوی۔ ہے کیا بھروسہ بدل جیں ݙینہہ دا، اے ڳالھ ساری تاں دل دی ہیوی۔ ہے کیا بھروسہ بدل جیں ݙینہہ دا، اے ڳالھ ساری تاں دل دی ہیوی۔ تیں نال ناصر محبت ہس پئی، تیں نال ناصر محبت ہس پئی، تیݙا ناں جو آوے تاں کھلدی ہیوی۔ یہ تھے سیکنڈ ایئر شاہین بی سے ناصر افضل، جنہوں نے اکیڈمی کے طلباء کی آپ بیتی بتائی، ان کے درد کو بانٹے سب سے۔ اسی محفل کو آگے جاری رکھتے ہوئے میں سرائیکی شاعری بیان کرنے کے لیے حمزہ حسین کو دعوت دیتا ہوں کہ وہ آئیں اور اسٹیج پر سرائیکی شاعری کریں۔ آپ کی زوردار تالیوں میں حمزہ حسین۔ ساݙی مٹھڑی ٻولی کھنڈ وانگوں، ساݙی خاص زبان سرائیکی ہے۔ ساݙی مٹھڑی ٻولی کھنڈ وانگوں، ساݙی خاص زبان سرائیکی ہے۔ ساکوں عشق ہے نال سرائیکی دے، ساݙی بیشک شان سرائیکی ہے۔ ساݙی روہی یار سرائیکی ہے، ساݙا تھل دامان سرائیکی ہے۔ اساں طارق لوک سرائیکی ہیں، ساݙی بس پہچاݨ سرائیکی ہے۔ نہ ساݙے اندر دا کوئی موسم، نہ ٻاہروں کوئی نظارے ہوندن۔ نہ ساݙے اندر دا کوئی موسم، نہ ٻاہروں کوئی نظارے ہوندن۔ اساں تے اندھے متھاج چہرے، اساݙے ایویں گزارے ہوندن۔ نہ زندگی دا کوئی الانبھا، نہ کوئی شکوہ، نہ کوئی شارت۔ نہ زندگی دا کوئی الانبھا، نہ کوئی شکوہ، نہ کوئی شارت۔ اساں تے گنگے شہر دے واسی، اساݙے اپݨے اشارے ہوندن۔ اساݙے مخلص مزاج وکھرے، اساݙے مخلص مزاج وکھرے، اساݙی روح دے رواج وکھرے۔ اساݙے لب تے پھلاں دے قصے، اساݙے اندر انگارے ہوندن۔ تے آ میݙا جانیا، آ میݙے دیس وچ، آ میݙا جانیا، آ میݙے دیس وچ، آ کے ݙیکھیں کہ دردیں دی سولی اتے لوگ چڑھدن کیویں، لوگ ڈھاندن کیویں۔ آ کے ݙیکھیں کہ دردیں دی سولی اتے لوگ چڑھدن کیویں، لوگ ڈھاندن کیویں۔ پتھریں دے بݨے ہوئے گھریں دے اندر ریشمی جسم ݙکھاں کوں سہندن کیویں۔ مونجھاں کونجاں دے وانگوں چودھاروں پھرن، شام تھیوے تے کندھیاں تے ٻہندن کیویں۔ راتیں بے سیت لوکیں دے گھر دے وچوں ویݨ درد ولیکھیاں توں آندن کیویں۔ آ میݙا جانیا، آ میݙے دیس وچ۔ آ میݙا جانیا، آ میݙے دیس وچ، آ کے ݙیکھیں کہ دردیں دی درسال تے ایں حیاتی کوں کیویں روایا ویندے۔ آ کے ݙیکھیں کہ دردیں دی درسال تے ایں حیاتی کوں کیویں روایا ویندے۔ اپݨے اکھیں دے ہنجواں کوں پالݨ کیتے بے وسی کوں وسیلہ بݨایا ویندے۔ اتھ کہیں معصوم دے ہونٹ سیتے ویندن، اوندے جذبیاں کوں سولی چڑھایا ویندے۔ اتھ کہیں معصوم دے ہونٹ سیتے ویندن، اوندے جذبیاں کوں سولی چڑھایا ویندے۔ عید دی رات ہے، توݨے شب رات ہے، دڑکے ݙے ݙے کے اوکوں سمایا ویندے۔ آ میݙا جانیا، آ میݙے دیس وچ۔ آ کے ݙیکھیں کہ روہی دا راول اتھاں کیویں جیوݨ دی خیرات پندا کھڑے۔ آ کے ݙیکھیں کہ روہی دا راول اتھاں کیویں جیوݨ دی خیرات پندا کھڑے۔ گُگھ اندھارے دے وچ گنگے لوکاں کیتے سنڄے سجھ توں فقط جھات پندا کھڑے۔ اتھاں بکھے بھبھر گھن کے کوئی نہ سمے، اپݨے مولا توں او رات پندا کھڑے۔ تسی روہی تے روح نال رڄ کے وسے، اینجھی ساوݨ توں برسات پندا کھڑے۔ آ میݙا جانیا، آ میݙے دیس وچ۔ آ کے ݙیکھیں جو اڄ اپݨی دھرتی اتے بے زمینی میݙی، بے مکانی میݙی۔ آ کے ݙیکھیں جو اڄ اپݨی دھرتی اتے بے زمینی میݙی، بے مکانی میݙی۔ بُتھے بھردے ہوئے قلعیاں دا سینگا ہاں میں، کوݨ سݨدا اے پراݨی کہاݨی میݙی۔ پھیرا پاویں کݙاہیں میݙی روہی دو، پھیرا پاویں کݙاہیں میݙی روہی دو، ہر کرنگھے کوں سمجھیں نشانی میݙی۔ میݙی دھاں میݙے ہونٹاں تے موئی ڳئی، میݙے ڳل لڳ رنی بے زبانی میݙی۔ وفا ݙیکھ آیاں، جفا ݙیکھ آیاں، وفا ݙیکھ آیاں، جفا ݙیکھ آیاں، زمانے دی ہر ہک ادا ݙیکھ آیاں۔ سوائے اپݨے ماء پیو دے کوئی کائنی مخلص، میں ہر ہک تعلق نبھا ݙیکھ آیاں۔ تیکوں سدھ ہے کینجھے حال ودیں، تیݙا مخلص ہے جیندے نال ودیں۔ تیکوں سدھ ہے کینجھے حال ودیں، تیݙا مخلص ہے جیندے نال ودیں۔ لاعلمی کھا ڳئی نسلیں کوں، توں خان دے نال نہال ودیں۔